دوستای گرامی در اینجا ما برای کودکان را گرفتگی هستیم. یک تا بور ملک برای در زمین ها اسفالت رسم کشیدن. بعد فلامسترو هست، در اینجا هر خیل فلامسترو هست. بعد یک تا پوزیرکی هست، من این. بعد راسکراسکی هست، آلبوم. با اینجا دا پلاستلین هست برای هر چیز ساختن. یک تا قند شیرینی های پاندا هست در اینجا که کودکان بسیار ناز میبینن. بعد در اینجا با هست این مرملاد ها هست. یک تا کیندر، یک تا چوپا چوپس. در خورگی همون با ما چوپا چوپس میدونن در اید. و باز چوکوپای، اینجا چوکو بوی نوشتگی. خب یک تا دیگه این خیلی فاکچه زیبا برای خورسندی کودکان و همه اینها در داخلی من یکی از این پاکت ها دوخته می شود. دوستان گرامی، ما روز 11 می، روز 12 می و 13 می 3 روز پای هم به دیدار طفلکان رفتیم به هر گونه جای ها. روز اول یعنی روز 11 می به خانه کودکان بی‌پرستار رفتیم که در اونجا یعنی که اینجا اینترنشنال بود. از تمام ملت ها در اینجا کودکانی که آورده پرتافته شدگی بودند. اینجا راستیگه ما خیلی اینجا غمگین شدیم. در حقیقت یک جایی هست که کودکان زیغ هستند، با آنها مهری پدر و مادر نمی رسد، با آنها یک در چهره آنها غم دیده می شود. ما تا جایی توانستیم آنها را کمی شاد کردیم و روزی 12 رفتیم با مکتبی که در مسکو است، مکتب برای مسلمان ها گشوده شدگی است در آنجا. و حالا شما در دوام نوار میبینید در آنجا چگونه کودکان هستند. دوستای عزیز، خدا خواهد امروز چند تا کودکان را خرسند میکنیم با همین تحفه ها. السلام علیکم دوستای عزیز، امیدوار هستم که همه خوب و سلامت هستین. امروز با برادرمون فردوس نعیمов تصمیم گرفتیم که کودکان را با همین خیل تحفه ها خرسند کنیم. نصیب باشه ما بعد یکون منوت الکی در مکتب میشیم، مکتبی که فقط кудакови мусулмон оҷа мехонанд. Единственная мусульманская школа в Москве аст. Ҳамҷа рафта кудаконро хирсанд мекунем. Як мошин дар инҷа, ана бо инаш дар инҷа то дорнош пурай. хеле хурсанд мешаванд кудакон. пагоҳ насиб бошад тарафҳои метро котельники дам мешавем. рӯзи ид уҷадан метро котельники мардуме ки люблинода ҳастанд ба уҷара биёин южни силикат назди чойхона баракат да насиб боша ҳамҷада фурӯ карданӣ. худованд нигаҳбонтон боша. мо раҳда мебурӯем бо аз даруни мактаб ягон навор қадар шумода мепартом. Девочки, бабочек, возьмите бабочек. Сафи, что ты хочешь? Бабочки? Вон она, бабочка, вон она. Видишь, какой бабочек красивый? Девочки, возьмите бабочку. Отходим, встаем. Давайте оттуда, мальчик оттуда, давайте. Хасан, возьмите одну и отходите. Девушки, давайте. Девушки, встали быстро. Мальчики, подходят. Не жарко? Мальчик, Слышала, да, мама? У меня халяльная бабочка.
Так, пакеты не разбираем, сломала. Внимание, пакеты не достаем, все, но мы берем. Девочки. Все, я взяла. Это мне нравится. Это мне там нравится. السلام علیکم و رحمت الله و برکاته. برادران عزیز، دوستان گرامی، به هر یک فرد مسلمان این روز عید را تبریک میکنیم. الله مهربان روزه و نماز ما را به درگاهش قبول بگردونه، تن ما را صحت نگه بداره، فرزندای ما را با عقل سالم، با تن سالم به کمال پیدی برسونه. و دوستان گرامی، این روز ما با همراهی برادرمون شمس‌الدین جون که چند روز در خدمت ما طرفای کتیلنی که رفتیم، مترو کتیلنی که خلق لوبلینو میبینند اونجا، بچه‌ها کودک‌ها، ایده تبریکشون میکنیم، ایده تحفه های ایدانه میتونیمشون. ما باید این کارا را بسیار بکنیم که کودکای ما بعد همیشه هر سال دو بار همین ایده های ما را منتظر شوند، نه اینکه هر سال بابای برفی را منتظر شوند که کی آمده ما را تحفه میتیه. بار دیگر الله مهربان همه شما را نگهبان باشه. عید الفطر مبارک دوستای عزیز. دوستای عزیز، ما امروز الحمدلله تونستیم که کودک‌ها را خرسان کنیم در اینجا. کودک‌ها خیلی خرسان شدن، یک حالت ایدانه را حس کردن که امروز روز عید است. متاسفانه نه در همه جای مسکو ما این کار کردن میتونیم، ولی در بسیار جاها کودک‌ها حس کردن که این روز عید است، که عید پدر و مادرشون. فقط دسترخوان کشادگی، مهمونا میان میروند، خلاص. برای کودک‌های بعضی جاهای روز عید نبود.
دوستای عزیز دو ماه پس او قربان می شود. کاری کنید که کودک‌ها خرسند باشند، نه اینکه فقط ما خرسند باشیم. الان نگهبانتون ما چند قیتان استیم کردیم. این ویدیو با او خاطر بود که عبرت شود. دیگران همه بکنن کودک‌ها خرسند باشند در روز عید. همه بود است که برادرمون فردوس نعیمی که بار دیگر میگم هم خیلی بگذار هم خیلی شعر مردم بسیار باشند. عید مبارک. بار دیگر الله نگهبان. يا رب صلاتي تقبلها عطول ما أحلى حجابي جمل أوقاتي وزي صحباتي عايزين عطول رمضان ده حياتي شمعة مماتي يا رب دعاتي تقبلها عطول رمضان ده رحمة من ربنا نعمة بيحل حياتنا ويفرش ورود